انہاں کوں تھائیں ٻاہوݨ ݙے۔ تھائیں ٻاہوݨ ݙے تھلے۔ رب تعالیٰ ظلمت ݙاڈھی اے، بس اتنا کرم کمائی رہویں۔ غم بھیݨ بھرا دے اڄڑݨ دا۔ ساݙی قوم دے لیکھے اچ پئی رہویں۔ بن بازو جھڑݨا اوکھا ہے، تے عباس دے جھڑݨ دا واسطہ ہی۔ ساݙے پردیاں تے محشر توݨیں ایندے علم دا پہرا لئی رہویں۔ تیکوں مظلوم دا واسطہ ہے، جنہاں لاشاں کفن دے سجھ چڑھائے۔ اوندے شہر دا کفن نصیب کرے۔ ایویں نیک نصیب بݨائی رہویں۔ تیکوں واسطہ سئیں دے پاسے دا، اے جݙاں دعا تئیں تئیں پہنچے، طالب دا وارث بھیڄ ݙیویں۔ وت قائم نہ ڈھیر ٻلہائی رہویں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ہئی قاتل 36 سالاں دا، مقتول فقط 6 ماہ دا۔ جݙاں حرمل تیر چلا چھوڑا، ہتھ جگر تے آ۔ شاباش بھائی، شاباش بھائی، شاباش بھائی، شاباش بھائی، شاباش بھائی۔ اے قاتل 36 سالاں دا، مقتول فقط 6 ماہ دا۔ جݙاں حرملہ تیر کوں چھوڑ ݙتا، ہتھ جگر تے آ ڳیا ماء دا۔ پورا پنڈال ماتم کریسی، بابا جی اگر میں سطر سمجھا کے ݙیاں۔ اصغر دی ماں مٹی تے چڑھ کے آہدے، میݙی حسرت ہئی، اے ٻولیاں ٻولے، تیں مارے تیر قضا دا، تیکوں قبر دے وچ میں معاف نہ کرساں۔ آیا ویݨ اصغر دے۔ بھلا ہو یار، بھلا ہو یار، بھلا ہو، بھلا ہو، بھلا ہو، جوانی ہو، جوانی ہو، جوانی ہو۔ اچھا، میں نوکر ہتھ کیوں بݨیندے ہو؟ نوکر جو ہوں۔ اے قاتل 36 سالاں دا، مقتول فقط 6 ماہ دا۔ جݙاں حرملہ تیر کوں چھوڑ ݙتا، ہتھ جگر تے آ ڳیا ماء دا۔ بی بی مٹی تے چڑھ کے آہدے، میݙی حسرت ہئی، اے ٻولیاں ٻولے، تیں مارے تیر قضا دا۔ بی بی آہدے، یاد رکھیں، تیکوں قبر دے وچ میں معاف نہ۔ تیکوں قبر دے وچ وی معاف نہ کرساں۔ آیا ویݨ اصغر دی۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ اے نگری قیامت تک آباد ہووے۔ اس نگری تے شالا کݙہیں زوال نہ آوے۔ اس ویڑھے تے شالا کݙہیں زوال نہ آوے۔ اے عزاداری، اے لنگر امام حسین دا، مجلس امام حسین دی، رووݨ امام حسین دا، ماتمداری امام حسین دی، سبیلاں امام حسین دیاں۔ اللہ تہاݙیاں نسلاں اچ ایویں جاری رکھے جیویں ہݨ ہن۔ کہیں بد نظرے دی نظر نہ لڳے۔ سادات دا سایہ پوری قوم دے سر تے ساوے۔ اڄ 10 محرم دی رات ہے۔ مک ڳئی غریب دا محرم۔ اڄ رات دا مہمان ہئی۔ کل ݙینہہ چڑھسی تے لٹ پئے ویسی۔ آخری رات دا مہمان ہئی۔ رڄ رڄ کے روویں۔ بابا جی، اڄ آلی رات بڑی اوکھی رات۔ اڄ آلی رات، 10 محرم دی رات، بڑی اوکھی رات ہے۔ لیکن میں سید آں، پاک منبر تے کھڑاں، میں آہداں اڄ آلی رات وت وی سوکھی ہے۔ بھیݨ کنوں بھرا موجود ہے، ماء کنوں پتر موجود ہے۔ جیڑھی آوݨ آلی رات ہے، نہ بھیݨ کنوں بھرا موجود ہووݨے، نہ پتر کنوں ماء موجود۔ جتنے بزرگ ٻیٹھے ہو، بابا جی، میں مضمون اڄ شہادت اوندی پڑھݨی ہے، جیڑھا ماء کوں ماء نہیں سݙ سڳدا۔ جݙاں حسین آکھے نا، لوگو میں غریب ہاں، جے ہائے بلند کریں، سید آہدا تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، ایہو 6 مہیناں دا اصغر پینگھے چوں جھݨ کے زمین دی زینت بݨے۔ عرقاں دے سہارے گھن کے میدان دا منہ کر کے آہدے، اکبر دے قاتلاں اچ غریب نہ سݙاویں، حالے میں جیندا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ درد مجلس پاک کیتے اللہ راضی ہووی۔ ہتھ نہ ٻنھ بابا نوکر۔ ایویں رووݨا چاہیدا بابا جی۔ اکبر دے قاتلاں اچ غریب نہ سݙا، حالے میں جیناں۔ ایں طریقے نال جناب فضہ لڑ خیماں دا ہلایا۔ اکبر دا بابا بھیݨیں کوں ملݨ واسطے ٹرا۔ اونویں تاں اکبر دے بابے کوں ٻہوں مارے نے۔ تے ݙو ٹائم تاں انہاں ہی مارے جنہاں کوں مارݨ دا ݙا ہی نہیں آندا۔ ہک دفعہ جیڑھے ویلے اکبر کوں چاوݨ ویندا پیا مارے نے، ٻیا جیڑھے ویلے بھیݨ کوں ملݨ ویندا پیا مارے نے۔ سید آہدے، حیا کرو، میں بھیݨاں کوں ملݨ پیا ویندا، شرم کرو جیندا کلمہ پڑھدے ہو۔ میݙا امام خیام دے اندر آئے۔ اماں کیوں سݙئی؟ بی بی آہدی، میں نہیں سݙا، اصغر دی ماں سݙے۔ اصغر دی ماں، میݙی نماز the time قریب ہے، کیوں سݙئی؟ آہدی، سردار تساں ڳئے ہو میدان، تیݙی ادھی بھیوال کنوں میں پچھے، اوں میکوں ݙسائے جو تہاݙے بعد اساں ونڄݨے شام۔ ونڄݨے سے؟ حسین فرمیندے، ہا ونڄݨے وے۔ بی بی آہدی، پندھ اوکھے نہیں؟ حسین فرمیندے، ٻہوں اوکھے ہن۔ آہدی، وت پندھ اوکھے ہن نا، تہاݙیاں ہن ݙو قیمتی امانتاں میݙے کول۔ ہو سڳدے تہاݙے ٹر ونڄݨ دے بعد میں انہاں دی حفاظت نہ کر سڳاں۔ ہک منٹ اتھیں رکو۔ حسین رکے ویرݨ۔ نال عالیہ کوں کھڑائس، اصغر کوں پینگھے چائس، دھی کوں انگل نال لائس، اصغر چا کے شبیر دے ہتھاں تے رکھیس، دھی دا ہتھ نپ کے عالیہ دے ہتھ تے رکھ کے آہدی، میں ایویں سمجھیساں خالی جھولی آئی ہم۔ خالی جھولی ولی ویندی آں۔ بی بی آہدی ہے، میرا پتر تسا ݙاڈھا ہے پاݨی دا گھٹ۔ شبیر آہدے تیاری کرا ݙے۔ ماء ٹری بابا جی، پتر دی تیاری کرایوس۔ ڳلے دے نال چھوٹا جیہاں رومال۔ اتھاں میݙا بابا ہک بڑی پیاری سطر پڑھدا ہئی۔ صدقے ویلے دا، مالک انہاں دے درجات بلند کرے۔ میݙا بابا پڑھدا ہئی بھئی اصغر دی ماء جیڑھے تیاری کرے نا شہزادے علی اصغر دی، تاں علی اصغر کوں بی بی ݙو چولے پوائے۔ کتنے؟ ݙو قمیضاں پوایاں۔ شبیر دے سامݨے گھنے، بسم اللہ گھن ونڄو۔ حسین بادشاہ دے ہتھاں تے آیا۔ اللہ کرے میں ایہ سطر سمجھا گھناں۔ پتر کوں ایویں ہاں نال لائس، حسین ایویں ݙٹھے۔ اصغر دی ماء، اے ݙو چولے کیوں پوائے نی؟ قدماں تے ہتھ رکھ کے آہدی، انصاف آپ کریں، جیڑھے میدان اچوں عباس نہیں ولا، اتھوں اصغر ولدے۔ ہک چولے نال دفن کیتی آویں، ٻیا چولا میݙو گھدی آویں۔ جݙاں دھمی دا تارا چڑھسی، میں چولا چا ٻاہساں، میں آکھساں تیݙا کیڑھا جرم ہا، میݙا ٻولی نہ ٻولیندا ٻچڑا۔ واہ واہ، تیݙی دھرتی دا عطا ہے، کوئی وکھری عطا ہے اکبر دے بابے دی۔ جوانی ہووی۔ ایں طریقے نال پتر کوں چا کے ٹرݨ لڳے۔ بابا جی چند قدم چینس، دھیمی دھیمی رووݨ دی آواز آئی۔ حسین قدم روکن، پچھاں ݙٹھس۔ اصغر دی ماء، جھولی آلے پیارے ہوندن، ولا ݙیواں؟ آہدی، لکھ اصغر ہوون تہاݙے توں قربان کراں۔ ایں وجہ توں نہ آئی۔ ہک منت لاؤ کنیز تے۔ حسین آہدے، کیڑھی؟ آہدی، اے پہلی منت تاں اے لاؤ جو میݙے پتر کوں انج نہ چاؤ۔ حسین آہدے، کیویں چاواں؟ بی بی آہدی، میݙے پتر کوں اے انج چاؤ۔ حسین فرمیندے، ٹھیک ہے۔ تے ݙوجھی منت، ݙیکھیں سہی ماء دا پیار کتنے۔ ݙوجھی منت کیڑھی؟ آہدی، ݙوجھی منت اے جیڑھی اتے تساں اپݨے عبا کیتی کھڑے ہو نا۔ حسین فرمیندے، ہا۔ بی بی آہدی، ایں عبا نال چھاں بݨی ونڄے جو میں دھپاں توں بچیندی رہی۔ سمجھے انہاں دی ڈھا نکل ڳئی، جنہاں سمجھے انہاں ماتم کیتے۔ اس عبا نال چھاں بݨائی ونڄے جو میں ساری زندگی دھپاں توں۔ جوانی ہو، جوانی ہو۔ میݙا امام پتر کوں میدان گھن آیا۔ بابا جی، اگر انہاں جواناں میݙا ساتھ ݙتا، میں شہزادے علی اکبر دا اڄ تیکوں سڳن وکھرے رنگ اچ ݙکھیساں۔ ہے تہاݙا ساتھ، اگر تساں ساتھ ݙتا تاں۔ میں اس امام بارگاہ دا بانی ہاں تے بانی دی حیثیت اچ میں پڑھداں۔ اتھاں میں ذاکر تھی کے نہ پڑھدا۔ جتنے عزادار ٻیٹھے ہو، ماتمی ٻیٹھے ہو، مکاݨی آئے ہو، اتنا اتنا پندھ کر آئے ہو، کوشش ہوندی ہے جو کوئی عزادار خالی نہ ونڄے۔ میدان آیا، ہک بندہ گھوڑے تے سپاہی چڑھا، اعلان کیتس، حسین قرآن میلہ گھدی آندے۔ ٻیا سپاہی آہدے، اگر قرآن آݨا ہوسا تݙاں آݨیا جݙاں اکبر جیندا ہس۔ آہدے، تیکوں کیا پتے، اکبر توں ودھ کے اوکوں بھیݨ دا برقع پیارا ہے۔ سید آہدے، مسلمانو، قرآن ہی نہیں، قرآن توں گھٹ ہی نہیں۔ ہے میݙا 6 مہیناں دا تسا ݙاڈھا ہے، ہک گھٹ پاݨی دا ݙیندے ہو؟ اے ہسن، اللہ انہاں تے لعنت کرے۔ اے ہس کے آہدن، حسین پیندا آپ ایں، نہ ٻچے دا کریندے۔ اگر تیݙی غربت دی گواہی ݙیوے، اساں تیکوں پاݨی ݙیسوں۔ اگر تیݙی غربت دی گواہی نی ݙیندا، اساں تیکوں پاݨی نی ݙیندے۔ حسین فرمیندے، میݙا لال، بابے دی غربت دی گواہی ݙیندے؟ پیو دے منہ توں ݙیکھ کے آہدے، بابا، اکبر دے قاتلاں توں پاݨی منگاں؟ سید آہدے، میݙا لال، تیکوں منگݨا پوسی، پاݨی تیکوں منگݨا پوسی۔ راوی لکھݨ آلے لکھ چھوڑیسن، اگر اصغر پاݨی منگیا، انہاں آکھا بھئی پاݨی ݙیسوں۔ پاݨی تیکوں منگݨا پوسی، اے میں امام ہاں، میں ڄاݨداں تیکوں پاݨی ملݨا کوئی نہیں۔ پاݨی ملݨا کوئی نہیں۔ کل اے نہ آکھن منگے ہا تاں اساں ݙیوں ہا۔ آہدے، بابا، ہتھاں تے بلند کر۔ پاݨی ایویں منگساں جیویں میݙی ݙاݙی حق منگا ہے۔ بابا جی، میں بڑے حوصلے نال میں دو چار سطراں سمجھا کے انہاں سطراں اچ ویݨ کریساں۔ اس پنڈال دے وچ ساݙے بہت وی پیارے بھائی اہل سنت جماعت دے لوگ وی ممبر تے تشریف رکھدن۔ ساݙے ݙکھ شامل ہن، ساݙا ݙکھ نہیں، انہاں دے وی ݙکھ شامل ہن۔ کلمہ جو جیڑھا محمد دا پڑھدے تاں او ساریاں دا ݙکھ کٹھا ہے۔ جتنے عزادار ٻیٹھے ہو، جتنے ماتمی ٻیٹھے ہو، بابا جی، ہر جوان دی شادی توں بعد پہلی خواہش ہوندی ہے، اللہ میکوں پتر ݙیوے۔ کیڑھی خواہش ہوندی ہے؟ اللہ میکوں سیداں دا پتر ݙیوے۔ اے کیندی خواہش ہے؟ اے ہر جوان دی خواہش ہے جو اللہ میکوں پتر ݙیوے۔ جݙاں پتر ڄم پووے، ہݨ اتھوں پیو دی خواہش ختم۔ پیو دی خواہش ختم، اڳاں ہݨ ماء دی خواہش ہے۔ ماء دی کیڑھی خواہش ہے؟ ماء چاہندی ہے جو ٻلیسی کݙاں۔ ماء چاہندی ہے، ویرݨ میݙو ݙیکھیں، ماء چاہندی ہے اے ٻلیسی کݙاں۔ وݙی حسرت ہوندی ماء دی، ایہا سوچیندی ہے ٻلیسی کݙاں۔ اگر او تھوڑا جیہاں ٻولݨ جوڳا تھی ونڄے، کہیں دے ناں تے سݙے، ماء سݙ سݙ کے ݙسیندی ودی ہوندی ہے۔ اڄ فلاں دے ناں تے سݙیس، اڄ چاچے دے ناں تے سݙیس، اڄ مامے دے ناں تے سݙیس، اڄ بابے دے ناں تے سݙیس۔ ماء کوشش کریندی ہے سݙے، اے ٻولے، میں ایندی ٻولی سݨاں۔ ماء دی وݙی حسرت ہوندی وی۔ اصغر دی ماء دی سب توں زیادہ حسرت ہئی، اے ٻلیسی کݙاں۔ پہلا ویݨ ہے بابا جی، اگر میں سمجھا گھدا، جیویں دھرتی تے عطا ہے، میکوں اے پڑھݨ ہی نہ ݙیسن۔ اللہ کرے میں ایہو ویݨ سمجھا گھناں۔ اصغر دی ماء بابا جی کیا آہدی ہئی؟ جے ٻلیسی کݙاں؟ بھائی جان، اے ٻلیسی کݙاں؟ اے ٻلیسی کݙاں؟ اصغر آہدے، لوگو، میݙا بابا سچا ہے۔ میں ݙاڈھا تساں، میکوں ہک گھٹ پاݨی دا ݙیو۔ علی اصغر دی آواز 9 لکھ سݨی، جیویں خیمے چ ماء سݨی نا، ایویں کہیں نے سݨی۔ بی بی مٹی دے جھݨیے تے زمین تے ہتھ مارس۔ بی بی آہدی اے، تݙاں ٻولے جݙاں ماء توں نکھڑ ڳئے ٻچڑا۔ بی بی آہدی اے، میں تاں زنگدی رہی ہاں، توں کݙاں ٻولیاں ٻولیسیں ٻچڑا۔ جوانی ہوئی۔ حوصلہ بھیݨاں کوں نصیب ہوئے، پیواں کوں نصیب ہو، جیڑھے ماتم کرݨ لڳ ڳئے ہو، جیڑھے حلقے دے ماتمی بیٹھے ہو، سر چوائے، میݙے پاسے نگاہے۔ بابا جی اصغر پاݨی منگے، حیواناں دیاں گوݙیاں زمین تے لڳی ہے۔ نیزے آلے کنوں نیزہ ڈھٹھا ہے، تلوار آلے کنوں تلوار ڈھٹھی ہے۔ اے حرامیاں دے حرملاں جاڳ، جنگ ہر ڳئے۔ سنبھلدا میں بابا، سنبھلدا میں۔ اے حرامی نندر پیا۔ کیوں بابا جی؟ کیڑھی وجہ ہئی جو اے آرام پیا کردا ہا کتے دا پتر؟ اے تڑک جو اٹھیا تے کیویں، کیویں جنگ ہر ڳئے، غازی تاں لہہ ڳئے۔ اے منہ تے تماچا مار کے آہدے، تیکوں کیا پتہ ہے؟ انہاں دے 6 مہیناں دے غازی ہیں۔ 6 مہیناں دا ٻچہ پاݨی منگے جو حیواناں دیاں گوݙیاں زمین تے لڳی ہے۔ او نیزے آلے کنوں نیزہ ڈھہ ڳئی، تلوار آلے کنوں تلوار۔ کرلا یار، کرلا یار، کوئی زندگی دا پتہ ہے۔ کرلا یار، اڄ 10ویں دی رات نہ روسیں تاں کݙاں روسیں؟ تھوڑا مائیک کھول وی روݨے۔ بابا جی، اڄ میں ڈیرے دی دھرتی تے ترائے اشارے کرݨے۔ اے اشارے دی قدر کریندے، میں ترائے اشارے کریساں۔ میکوں ذکر دی قسم ہے کتا، میں ترائے تیر چا کے ٹراں، ترائے تیر چا کے ٹراں۔ پہلا تیر میں حسین کوں مارا، ݙوجھا تیر میں عباس دی مشک اچ مارا۔ اے حرامی آہدے، ہݨ میݙی مجبوری۔ آہدے، کیڑھی مجبوری؟ آہدے، جیڑھا باقی تیر بچا ہے، میں جیندے کنوں خرید کیتا ہئی، میکوں قسم ݙتی ہئی جو اے تیر میں انساناں تے استعمال نہ کریساں۔ اے غازی دے علم دی قسم چا کے آہدا پیاں، اے او تیر ہئی جیڑھا جنگے چ حیواناں کوں مارا ویندا ودا۔ جیندی ماں دی جھل جھل مارے، ٻولی نہیں ٻول۔ کنٹرول کریسو بابا، اپݨے تے کنٹرول کریسو بابا۔ جی بابا، محنت کراں۔ صدقے ویلے دا مالک درجات بلند کرے۔ آ نسیم عباس لاہور والے تے۔ او پڑھدے رہندے نسیم، اگر حسین انج نہ پکڑیندا، جتھے تیر ونڄیا، انہیں صغیر ونڄیا۔ بابا جی، میں اشارہ کرینداں، جنہاں ڳلیاں بازاراں چ روݨے، حسین کیویں پکڑے سیدزادہ؟ اصغر کوں تیر لڳے، اصغر ایویں حسین دے ہتھوں۔ اصغر کوں تیر لڳݨا، جیڑھا حلقے دے ماتمی بیٹھا، ہݨ ماتم ایویں کریں جیویں جیڑھی دھرتی دے ادا ہے۔ بزرگ ذاکر پڑھدے ہن، اینوں اصغر کوں تیر لڳے سیدزادہ، تہاݙی لڑھدی ہنج دی قسم ہے، نہ ماتمیاں دے ہتھ دی قسم ہے، عباس دے علم دی قسم ہے۔ بزرگ ذاکر پڑھدے ہن، او بھڄدی آندی ہئی، جیکوں ٹرݨ دا ݙا نہیں آندا۔ او بھڄدی آندی میں کہندا کہندا آکھینداں سارے جو آدمی ہو۔ تھوڑا آواز ودھا ویرݨ۔ جتنے بندے ماتم کر کے روندے پئے ہو، زندگی دا پتہ کوئی نہیں بابا جی، میں باقی ݙو اشارے کرنے۔ جیڑھے حلقے جماعت بیٹھے ہو، اللہ کرے میں ایہو ویݨ پڑھ گھناں تے جوان سݨ گھنن۔ جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، میکوں غازی دے علماں دی قسم ہے سیدہ دا، جݙاں اکبر دا بابا میدان ڳیا ہا، پتر کوں ایں چا کے ڳیا ہا، جݙاں واپس ولاندے تاں پتر کوں ایں چا کے ولاندے۔ جݙاں میدان ڳئے تاں پتر ہتھ نال، جݙاں واپس ولے تاں پتر دی گردن لٹکی ہوئی ہے۔ جنہاں دی توجہ میݙے پاسے ہے، حمید روایت کریندے، میں کول آ کھڑا، میں کہ مولا، اکبر شہید تے خیمے کھڑ ڳئے، قاسم دے ٹکڑے چاہیے تاں خیمے کھڑ ڳئے، غازی دی لاش تے آئے تاں خیمے ڳئے۔ اے تاں 6 مہینہ دا خیمے کیوں نہیں ویندا؟ اکبر دا بابا پنڈی تے کھڑا ہے، رو رو کے آہدا کھڑے، لڳ ڳئی اے وکڑی، او مال میݙے کوں کھڑا بخت اپݨا ازمیندا پئے، کھلدن جھولے۔ کوئی ایسا ہتھ نہ ہووے جیڑھا علی اصغر دی غربت تے ماتم نہ کرے۔ حوصلہ کریسو، حوصلہ کریسو میرے ماتمی جوان۔ زندگی دا پتہ کوئی نہیں، ہو سکدے میری جمعہ عزادار دی آخری مجلس ہووے۔ زندگی دا پتہ کوئی نہیں، جیڑھے بندے ماتم کر کے روندے پئے ہو، ایں طریقے نال میرے ماں ٻچڑے کوں خیمے جھلائے۔ ماں دی کیڑھی حالت ہے ویرݨ، کہیں ویلے شبیر جو ݙیہدی ہے۔ کہیں ویلے پتر دے ڳلے دو ݙیہدی ہے سیدہ۔ ساݙے کچھی دے بزرگ آکر پڑھدے ہن، شاہ فرمایا، ماں اصغر دی ذرا پتر کولوں جھل جھل کے احسان کیتئی، میں بہرائی وہ کھڑی رہی دروازہ مل کے، نہیں ماواں ݙیہدیاں پتراں دے یاتے زخماں دو ول ول کے دو پتر پچا۔ میں کھول، میں کھول۔ بابا جی، تھوڑا جیہا منبر پچھاں ہٹاؤ۔ سارے بیٹھے رہسو۔ جیڑھے حلقے دے ماتمی بیٹھے ہو، بابا جی، ماں نال اے، پیو نال اے، خیام دے اولیاء دے ویرݨ، ایں طریقے نال اکبر دا بابا مٹی تے بیٹھا ہے۔ پتر کوں مٹی تے سمائے سیدہ، پیرا تیرے پاتی اے، قاسم کوں یاد کیتے، سینے تیرے پاتی اے، غازی کوں یاد کیتے سی۔ جݙاں تیرا بچے، تیرا ساویرا حسین کن کیتی اے، سیدہ دے روز جنم اے۔ او چہرہ نرم اے۔ واہ بابا، واہ بابا۔ جھولا ہے تاں گھنا بابا، بیٹھے رہسو۔ ایہ جھولا چھا دے۔ اے جھولا۔ اچھا بابا، آندا پئے جھولا رکھ ݙے۔ زندگی دا پتہ کوئی نہیں، جھولا گھنو۔ زندگی دا پتہ کوئی نہیں، سیدہ دے ریت گرم اے۔ چہرہ نرم اے۔ سیدہ دے کیݙی نظر لڳ ڳئی وے۔ او میݙا ٻولی دا ٻولیندا ٻچڑا۔ بیٹھے رہسو۔ میں ٻیٹھا رہساں، فقط جھولے کوں رستہ ݙیسو۔ تساں ڄاݨدے ہو، تساں ڄاݨدے ہو، میں سڄݨ ݙکھاوݨے۔ اے جھولا جھولا پیندے، جیڑھا ماء کوں ماء نہیں سݙ سڳدا۔ جیندی ماء دی آواز آوے پیا تارا فجر دا چڑھسی اصغر پور ڳلے۔ سیݨ ٻولی معمول مطابق۔ ٻہہ ونڄو بابا، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ ٻہہ ونڄو، اللہ واسطے ٻہہ ونڄو، بعد دی زیارت کرا یار۔ قرآن دا واسطہ ہی ٻہہ ونڄ۔ بابا جی، ٻہہ ونڄو۔ جتنے بندے ماتم کر کے روندے پئے ہو، تہاکوں جھولے دا واسطہ، کوئی بندہ جھولے دے قریب نہ آسی۔ بھئی جا رستہ چھوڑ ݙیو، تہاکوں جھولے دا واسطہ ہے، کوئی بندہ جھولے دے نال نہ آسی۔ رستہ چھوڑو، میں سیداں، میں پہلا سڄݨ ݙکھاواں۔ بابا جی رستہ چھوڑو، زندگی دا بندہ کوئی نہیں ہے۔ اے جھولا آ ڳئے، اے اوندا جھولا ہے، جیڑھا ماء کوں ماء نہیں سݙدا۔ بابا جی، ہک دفعہ انہاں سارے عزاداراں کوں ݙکھاوݨ ݙیو۔ ٻولو، اے کیا ہے؟ ٻولو، اے کیا ہے؟ سارے ݙیکھ گھدے، پاݨی ہے۔ اڄ رات کیڑھی ہے؟ اڄ 10 دی رات ہے۔ آندی رات شام غریباں ہے۔ شام غریباں جݙاں بھیݨ کوں پاݨی ملے، اللہ ڄاݨے بھرا دی قبر کتھاں ڳولی آسی۔ ایں طریقے نال بھرا دی قبر تے آ کے پاݨی وی ملے، وی ملے۔ اڄ اے بھیݨ دی مجبوری بݨ ڳئی ہے۔ میکوں پاݨی ہݨ ملے وی لڑو۔ اڄ میکوں پاݨی نہیں ملا۔ بابا جی، تساں آہدے ہو جو علی اصغر دفن کیتے، کہیں رہوݨ ݙتے جو نہیں رہوݨ ݙتا؟ جیڑھی اڳے ماتمیاں دی حالت ہے، انہاں برداشت نہیں کرݨا۔ اگر آکھو تاں میں پڑھاں۔ پڑھاں؟ تساں عزادار ہو، میں غازی دے علم دی قسم چا کے آہدا پیاں، سید آہدے پر زندگی دا پتہ کوئی نہیں، پیو دفن کیتا ہے، اے حرامیاں دے ہک ساہ کوئی نہیں، اے کتے دا پتر آہدے 100 نیزے والے منگاؤ، زمین وچ نیزے مارو، ہک حرامی نیزہ مارو، اصغر دی لاش نیزے وچ بلندو۔ انہاں نہیں کرݨا برداشت بابا جی، بس کر۔ اچھا، واسطے کیوں ݙیندے بابا جی؟ چلو میں ہک سید دا ویݨ سݨینا، انہاں جواناں کوں ماتم والا ویݨ سݨینا۔ بھائی جان، ٻچے چھوٹے ہوون، بابا جی، ماواں پارتاں ݙیندین۔ اصغر دی ماء کہیں دنیا دار کوں پارت نہیں ݙتی، اصغر دی ماء قبر کوں پارت ݙتی ہے۔ سݨائی ونڄاں، رو کے آہدی قبر سݨ گھن، میݙے اصغر کوں لوری سݨا چھوڑے، اتھاں جھولا وی لبھدا نہیں، میݙے چن کوں ݙسا چھوڑے، اتھاں جھولا وی لبھدا نہیں، میݙے چن کوں۔ اصغر۔